سلام زخوركم تخلفتي سلامكم مزحتر في الهامنيكم أنا سلامي إجزاهر أم نقلت مسكين يكون هم سلامي سلامت اللي بعلتي ملو تسفير باركس لما علتي حزام مزيني أخو أرأسي زانتا فرحن حطيات تبل زانتا عندي كبرات بهالمنسي زانتا يحيدلكم مزيني أخو كم متقرشة سامعكم كومنتنا لايك كتقوروا بعلتي ملو تسفير تتاوعني بيسوي خنكم ناسي تبغوا نقر دس لكم جيجاي تنقروني تمزي يسوي كاسو يزمهرمو ناسي خنكم بتعمي زمسجن بيسوي يكونكم دما سبسكرايب بالمدوار راح نقول حشا نقر كاسل كاخا تو خويك على حشا نقر كاسو كاتم هيك كاخا ويكون دريحت تخدموا متحواركم لايك مقاركم سبسكرايب مقاركم اي فديني أتمتعوا إنكم بدعمي وتعميلي مسكين محاسبي حواتي فعميل نايتي بيدخنكم بحث شام على بموضوع نفذان تقبلكم يا قدما كفال فرحن حيات درستا زانتا كوراي حزلكم مدعني أخو نفذان تقبلكم فرحن حيات أهم حدا جدي كفاءات استبقس كفاءات حسابات وشتخا يورسوا أمه من قد خفاءات تقعد توقعد كيو ناي كفاءات من قدي زولد حاتيات محير فرح تكوني جوركا بخفاءات بخل التحلنجي مطقات كم زيو كلوراي بحال بعل تحضر رنقول 28 عامت نستنية مسبع الجزاي كاب النمرعو كل تعامتنا بعل الجزاي هاي الشي بحال انت الحيو وهن هدون عقسونيو مبار نقر 5 ايو مسبع الجزاء قطامينا تلالينا ليلانا أول عيدون جين نفقري يعويو دهر فقري مردانا بيتساب اللي أخو بنور خبرن بيتسابي حديث اللي بيتسابي أول فقاديت أيام فقادينا إيا مسبالكوهم قالنا الفتوى التفتونا إيو خاب مبال كلمة مارت عينا ورمن كوين قعا ببهلن بخبرن عدي تمرعينا حدا عمت كيرنا يخون انبرق والعخن والدد يخالنان نا حكمنا خيدنا كل مرمرة جيرنا وطيت كنجبر دكتور معلتي قطرة هيو تسناويتنا معلتي قطرنا أخيلو أفتنا حكمنا بوتاتا رخيبنا نهاي ليش دكتور تقويعو نودكو أنا جيروه هاي ليش وطيو أبوصو طبو سميت يلن نحرك عن ملكت نوزو أدب زيزو ورئي دنقصكو ها دكتور انتهي لك إلى حتيتيو بهزت منفس أتخي كافو سمعي إلو كوف إلو دكتور تقويعنا أتي كبرا مهتنكي أو طبق نسات علو قلعا بزقبع حيزو كتولدت خالي أخي نقرقن إلو دنن ولا دكتور متمت كل الناس فين مليو فسيسو إيو إيه دكتور كل ذي خلن حمام نيني إيه إلى كهتفت تستعذب دكتور بقى خورا كوما أيكونن إلكي بعد كذا خحيلوش أخل نايزر إيمة أن يقولون إذي مالت كولد أي خيلن مالت أيكونن ببزو حكمنا وأمارات سات إنيوخم إيام جزا خيدخم بزقبع تمخرو تخينو أوش تعدي تدير لوش خيدخم بحكمنا حجز ناكلتهم قلع خلوكم بخلو العدو سفحيو إلو زهاد محلواتي مليس اللي جزا خيدنا هايلش جن كان نقرني خالن بقى مستيزلنا ناكلتينا قلع بهاجي زخون كفيوه إلى سوق إلى وإلنا حديرنا هايلش أكون حسابات كتبني تقليل جزء عزيرو مدقات جميرو هايلش جنكو دكتور كم زولني تخوينو بحكمنا حاجز كنولد كم نخلي بيزخا نمكر إليه أوش تعد تخوينو طبق زلنا أغلنا حسيت يا رخي أو عدوت عيني كو عدوت عيني مخد كندينا جنزو كم زدلي إلوني نحاوس ندت قلنا منتاي كما بعد حيث أنا فريمنا وزيدنا حدث عن زين أبي إلو أخذت ربيله حتى تني متم كتولدو تخلو يخم سلسلو هالكو يمثلني نوم تقول عاكو مثلا حد يقولنا خيد يخليو ويهندوت بيتسو خصلو ويخلو يوم إلى تقاومكو هاي ليش قندستني يا أخوانا بقى إلو نخل أجيز عطيني تعطينا وإلنا حديرنا ثالثة معلتو خويننا حزقون هاي ليش مفتحي 5 يكون كنا اللي فقدنا أيقونن نجرجن حد حسب مسئلي زفلت دكتور نيرو نعو دويلة أو كلينيكو كيدنا مرمرة خم نجبر
ዝተወሰነ ገንዘብ ከፊለ ሃይል ሽውህል ከም ዝኽእል ንገረለይ ንኽነግረለይ ተስማዕሚዕና ክፍኣት ዶ ሓሳብ ንዓኹም ክገድፎ ንሃይልሽ ድማ ምሸት ደቂስና ግን እኮ ናይ ዶክተር ውፅኢት ምርመራ ትኽክል ዘይክኾን ይኽእል እዩ በልክዎ እንታይ ክትብል ደሊኺ ኢኺ ኢሉ ሓቲትኒ ኣይ ኣብ ካሊእ ዶክተር ንረጋግፅ ምናልባት ዝተዛበዐ ነገር ከይህሉ ኢለ እየ በልክዎ የዋህ ሃይልሽ ፈቃደኛ ኮነ ተስማዕሚዕና ካብታ ለይቲ ዕላልና ተመሊሱ ክንስሕቕ ንሓድር ኣነ ነዚ ዝሓሰብክዎ ዘለኹ ብጎኒ ካሊእ ተንኮል ጠጅየ እየ ተንኮለይን ክፍኣተይን እግሪ ኣውፅኡ ክኸይድ ከርእየኒ ጀመረ ገና ንገንኡ ተረብሸ እንታይ ነይርዎ ተጸገም ኣባይ ኮይኑ ካብ መዕበይ ህፃን ቆልዓ ኣምፂና ዘይመዕበና ዘይምለስ ጣዕሳ ክጣዓስ ጀሚረ ጣዕሳይ ግን ንተንኮለይ ዝስዕር የነበረይ ድሕሪ ውሕድ መዓልትታት ናብ ካሊእ ዶክተር ንኽንከድ ቆፀራ ሒዝና ኸይድና ተመርሚርና ውፅኢት ምርመራና ንኽነግረና ብገዛ ገንዘበይ ዝዓደክዎ ዶክተር ንድሕሪ ሰሙን ክንምለስ ሓቢሩ ተሰናበተና ኣብ ቀጻሊ ሰሙን ድሕሪ ምርመራ ዘሎ ዝተጠጀአ ክፍኣት እንታይ እዩ ዝብል ብኻሊእ ክፋል ሒዘልኩም ክቐርብ እየ ክሳብ ሽዑ ሰላምን ረሃዋን ይምንኤልኩም ምባረከት ዝኸበርኩም ተኸታተልተይ ናይ ሎም መዓልቲ ቀዳማይ ክፋል ዛንታይ ፍርሕን ሓጢያትን እትብል ቀዳማይ ክፋል ነዚኣ ትመስል ካልኣይ ክፋል ድማ ኣብ ቀጻሊ ሰሙን ሒዘልኩም ክመጽእ እየ ምናልባት ግን ናይ ሎም መዓልቲ ኣብ ቀጻሊ ኣብ መሓይሸ መታን ክመጽእ ኣብ ናባይ ገለ ስሕተታት ክህልወኒ ይኽእል እዩ ምክንያቱ ናይ ተደጋጋሚ ዘይምሽምዳድ ችግር ስለዘለኒ ክሳብ መጨረሻ ዝሰማዕኹምዋ ቤተሰበይ እንድሕር ሃልኹም ኮይንኩም ዳ እታ ትኽክለኛ ሓሳብ ኣብ ኮመንት ኣቕምጡለይኹም ከስተኻኽሎ ዝግበአኒ ነገር ኣብ ቀጻሊ እስኻትኩም ትጽሕፍዎ ወይ እስኻትኩም ትህብዎ ርእይቶ ንዓየይ ጠቓሚ ስለ ዝኾነ ርእይቶ ኣመሃብ ንድሕሪት ክንብል ኣይብልናይ ኣለዉ እዮም ሓደ ኣሕዋት ከምዚ ኣስተኻኽል ከምዚ ግበር ከምዚ ይኹን ኢሎም ይመኽሩና እሞይ ንሱ ካባና ዝበለፀ ኮይኑ ዘይኮነ ንዓና ንቐጻሊ ጽቡቕ ነገር ሒዝና ንኽንመጽእ ስለ ዝኾነ እቲ ሓሳብ ኣነ ንኸስተኻኽል ወይ ኣነ ኣብ ናባባይ ይኹን ኣብ ቀራረባይ ይኹን ኣብ ድምፂ ምውፃእ ይኹን ኣብ ድምፂ ምትሓት ይኹን ኣብ ዝኾነ ይኹን ዝኾነ ስሕተት ክህልወና ይኽእል እዩ ኣብ ኩላትና እሞይ ስሕተትና ኣብ ርእይቶ ካብ ምሃብ ልድሕሪት ኣይንበል ምክንያቱ ሰብ ካብ ሰብ ዝምሃር ዝኾነ ክእለት ወይ ዝኾነ ትሕዝቶ ሒዙ ዝተፈጠረ ወይ ሒዙ ዝመፀ ሰብ ኣይብልና ኩላትና ካብ ኣካይዳና ይኹን ካብ ቤተሰባዊ ምሕዝነትና ይኹን ካብ ኩሉ ነገር ሰብሲብና ዘምፃእናዮ ፍልጠት ወይ ደኣ ክእለት እምበይ ሓደ ሰብ ዝኾነ ነገር ቀልጢፉ ከማዕብል ወይ ዝኾነ ነገር ዘሕሸ ነገር ሒዙ ክመፅእ ይኽእል ካብ ሰብ ይልምሃር ሰብ ከዓ ንሰብ መድሓኒቱ ሰብ ከዓ ንሰብ ምስትያቱና ንቐጻሊ ጽቡቕ ነገር መታን ተስፋ ንገብር ዓዲ ኸይድና እኮ ጽቡቕ ነገር ሒዝና ክንመጽእ ንኽእል ኢና መሃር ዝኾነ ነገር ሒዝና ክንመጽእ ንኽእል ኢና ኣይፍለጥ ንሕና ተዘይሰራሕና ደቅና ወይ ከዓ መይ ኣሕዋትና ዝሕሸ ነገር ሒዞምሉ ክመፁ ይኽእሉ እዮም ቻነል ምዃኑ ወይ ከዓኒ ዩቱብ ተባሂሉ ንኽፅዋዕ ወይ ከዓ ኣብ ብቕዓት ኣብ ዝኾነ ደረጃ እንድሕር ዳኣ በፂሑ ኮይኑ ጉዕዞና ንቐጻሊ መጻኢና ብሩህ እዩ ንቐጻሊ ዕቤትና ናብ ዝሕሸ ክወስድ ዝኽእል መንገዲ ኢና ኣብ ርእይቶ ኣመሃብ ዝተጋገናይ ነገር እንድሕሪት ክንብል ኣይብልናይ ስክፋት እውን ክንሕድር ኣይብልናይ ነቲ ሰብ ንጠቐሞ ኢና ኢልና እንድሕር ንሓስብ ኮይንና ጂግኡ ምስሊ ንናገሮ ኢና ዞምሓተይ ማዕረ ይገናና ተነጋገርና ኣብ ኮመንት እንድሕሪት ከይትብሉ ኢኹም ላይክ እውን ኣይትረስዑ ኢኹም ናይ ሎም መዓልቲ ትሕዝቶይ እዚኣ ትመስል ነይራ ዘረኻ ዝሕልኩም ረቢሸኩም ዶ ብጣዕሚ ይቅርታ እና ብጣዕሚ ለመስግን ይዓኒየለይ እዚኣ ትመስል ነይራ ናይ ሎም መዓልቲ ዕላለይ